زرمبش۔ اے ریڈیو زرمبش انت۔ مروچی سئے شنبے، 17 مارچ، سال 2020 انت۔ چہ ریڈیو زرمبش ءَ ہالاں گوشدار ات۔ بلوچ استمانی گل بزاں بی آر پی ءِ بنجاہی جارکش شیر محمد بگٹی ءَ 17 مارچ ءِ شہیدانی 15می سال روچ ءِ درگت ءَ شکساتگیں درشانی ءَ گوشتگ کہ 17 مارچ بلوچستان ءِ گوستانک ءِ سیاہ تریں روچے۔ اے روچ ءَ پاکستانی لشکر ءَ ڈیرہ بگٹی شہر ءِ سرا زمین ءُ بالی ارش کرتگ۔ آیانی ارش ءَ دست ءُ گوشیں چک ءُ جنینانی پجیگ ءَ 17 ءَ گیش مردم شہید ءُ 250 زدگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی لشکر ءَ لوٹتگ ڈاڈا اکبر خان بگٹی ءَ شہید بہ کنت۔ آ سرپد بیتگ انت کہ ڈاڈا اکبر پاکستانی لشکر ءِ ماں بلوچستان ءَ شاہی بنجلانی جوڑ کنگ ءُ بلوچستان ءِ سرا لشکری واکداری ءِ دیما میلانک انت۔ پمشکا آیاں گوں موشکاں شہید اکبر خان ءِ کلات نشانگ کرتگ۔ چہ ایشی ءَ شہید اکبر خان ءَ ناگتی پھازتگ، بلے دگہ 17 کس شہید بیتگ۔ چہ ایشاں گیشتر راج ڈاڈا ءِ کلات ءَ نندوکیں ہندو بیتگ انت۔ بی آر پی ءِ جارکش ءَ گوشتگ کہ پاکستانی لشکر ءِ زوراکیانی پدرند مروچی ہم ڈیرہ بگٹی ءُ بلوچستان ءِ مردمانی ذہن ءُ دلانی تہا نگار انت۔ آ روچی پاکستان ءِ ناشریں لشکر ءَ ڈیرہ بگٹی ءِ شہر گوں جنگی بالیگ ءُ توپاں بمبگواری کرتگ ءُ ویران کرتگ۔ چہ ایشی ءَ ہزارانی مردم بے لوگ بیتگ ءُ چہ وتی بنکی دیاراں درکپگ ءَ لاچار بیتگ انت کہ داں مروچی سندھ، پنجاپ ءُ اوگانستان ءِ پجیگ ءَ دگہ جاہاں بزگی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ 17 مارچ ءِ زوراکیانی سرا بلوچ نودربر گل آزات ءِ نیمگ ءَ درشانے شکسایگ بیتگ۔ آزات ءِ جارکش ءَ گوشتگ کہ 17 مارچ ءِ لشکرکشی میان استمانی جنگی رہبندانی لپاشگ بیتگ۔ بلوچ سرمچار یونس گاجیان پنام گوہرام ءَ وتی لگور بہگ ءِ گپ رد کرتگ۔ گوستگیں روچاں سرمچار گل بلوچ آجوئی سنگر، بی ایل ایف ءِ کماندار بلال ءِ چہ زرمبشت ءَ پدکنزگ ءُ لگور بئیگ ءَ پد ہمے ہال دیما اتکگ کہ آئی ءِ ہمراہی ءَ دگہ 11 سرمچار ہم لگور بیتگ ءُ پاکستانی لشکر ءِ دیما سرجہلاد بیتگ انت۔ ہمے گپ ءِ پژدر ءَ سرمچار گوہرام ءِ نام ہم چاگردی رسانکدر ءَ شنگ ءُ گوشگ بیتگ کہ گوہرام ہم لگور بیتگ۔ سرمچار گوہرام ءَ گوں ریپبلکن نیوز ءِ جاگیر ءَ گپ جنان اے گپ رد کرتگ ءُ گوشتگ کہ من ءَ گوں بلال ءِ لگور بئیگ ءِ کرد ءَ کار نیست، آئی ءِ اے کارپد آئی ءِ جند ءِ شئور بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلال وتی کرد ءِ مانزمان وت انت، من گوں بلوچ زرمبشت ءَ ہمگرنچ آں ءُ وتی گل ءِ چیردستی ءَ داں زند ءِ گڈی دم ءَ وتی جہد ءَ برجاہ داراں۔ چہ زورگریں لشکر ءِ دست ءَ بیگواہ بیتگیں بانک زرینہ نیم زندی جاور ءَ گس ءِ کش ءَ چگل دئیگ بیتگ۔ گوستگیں یکشنبے ءَ آواران زیارت ڈن ءَ پاکستانی لشکریاں لشکرکشی ءِ میان ءَ سکی داد ءِ لوگ بانک زرینہ لٹ دیان ءَ آوار جتگ۔ دوشنبے ءِ روچ ءَ زرینہ نیم زندی جاور ءَ لشکریاں آورتگ ءُ آئی ءِ لوگ ءِ کش ءَ چگل داتگ۔ دوشنبے ءِ روچ ءَ تمپ ءِ دمگ تلوکان ءَ پاکستانی لشکر ءَ لوگی ءِ سرا بیڑ برتگ، آ لوگ ءِ جنین لٹ داتگ انت ءُ چہ آ لوگ ءَ یک پرپٹ ءُ گاڑی یے دزی کرتگ۔ چد ءُ پد لشکر سرنکن ءَ ہم مان رتکگ ءُ میتگ ءِ تہا گسے بلوچی ءِ ترامکار ءَ وتی درشانی ءَ سرپدی داتگ کہ ریڈیو زرمبش بلوچی ءِ پیس بک تاک ءِ سرا نارا ءُ پدیمیں پابندی جنگ بئیگا انت، پمشکا ما پہ وتی وانوک ءُ اشکنوکاں بلوچی ہالانی سر کنگ ءَ جیڑہانی دیمپان ایں۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان انچیں دمگے کہ ادا رسانکدری آجوئی پچ گرگ بیتگ۔ ما یک انچیں زمین ٹکی ءَ وتی احوالکاری ڈبہ ءَ پیلہ کنگ ءِ کوشست کنگا ایں کہ ادا راستی ءِ شوہاز چہ پگاں پریں کتی ءِ تہا سیچن ءِ شوہاز ءِ بسات انت۔ چہ ایشی ءَ ابید ہم زرمبشت ءِ کوشست بیتگ کہ چاگردی رسانکدر ءَ تالانیں ہالاں چہ جتائیں بنشوناں بہ ٹپاسیت ءُ پہ مردماں راستیں ہالاں سر بہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ ریڈیو زرمبش ءَ اے جاورانی سما بیتگ، پمشکا ادارہ ءَ چاگردی رسانکدر ءِ کش ءَ وتی تندجاہانی گہتر کنگ ءِ کار بنا کرتگ ءُ زیت ریڈیو زرمبش ءِ دامگی شنگکاریانی پجیگ ءَ نوکتریں ہال، تکنیکی تک ءَ گیشتر ریسپانسب ءُ نوکتریں دروشم ءَ تندجاہ ءُ پراماں شنگ کنگ بہ انت۔ آئی ءَ چہ چاگردی رسانکدر ءِ کارکنوکاں ہم لوٹ کرتگ کہ آ اے جیڑہ ءِ سرا ریڈیو زرمبش ءُ وتی زبان ءِ ہمراہداری بہ کن انت کہ آئی ءَ یک نیمگے پاکستانی زوراکی ءُ دومی نیمگ ءَ چاگردی رسانکدر ءِ نوکیں پھازکاری راہبندانی دیمپانی انت۔ مارا ٹیوٹر ءَ یک ٹرینڈے بندات کنگ لوٹیت کہ بلوچی زبان ءِ نبشتانک اسپیم نہ انت ءُ ہما ورچوئل ٹیکنالوجی کہ بلوچی آباں اسپیم لیکگا انت، آئی ءِ تہا گہتری آرگ بہ بیت۔ مارا مارک زوکربرگ ءُ فیس بک ءِ دگہ واکدار مینشن کنگ ءُ گوشگ لوٹ انت کہ آ یک رسانکدری ترامگیجے ءَ سیاسی جیڑہانی آماچ کنگ ءِ جاہ ءَ آئی ءَ وتی بنیادی راہبندانی رد ءَ کار کنگ ءَ بہ ہل انت۔ وہدے کہ ما فیس بک ءِ چاگردی پھازکاری راہبنداں سرگوز کنگ ءَ نہ ایں، گڑا مئے سرا پرچا پابندی جنگ بہ بیت؟ چہ گوادر ءَ دادو ءَ شتگیں مزدورانی جان ٹپاسی ءَ پد آیانی تہا کورونا ءِ نادراہی ءِ نشانی گندگ بیتگ انت۔ اے مزدور گوادر ءَ گوں چین ءِ مردماں کار ءَ بیتگ انت۔ پاکستانی رسانکدر ءِ ردا 18 سالی ئیں محمد صالح، 47 سالی ئیں محمد علی ءُ 16 سالی ئیں حفیظ اللہ ءِ تہا کورونا ءِ نشانی گندگ بیتگ انت۔ سندھ ءِ جاندراہی تک ءِ نیمگ ءَ اے مردمانی جان ٹپاسی کنگ بیتگ۔ جاندراہی تک ءِ گوشگ انت کہ آیاں آزمائش کرتگ ءُ آزمائشانی آسرھال ءِ آیگ ءَ پد نی دلجمی ءَ زانگ بیت کہ اشانی تہا کورونا ءِ نادراہی است یا نیست۔ چہ ایران ءَ اتکگ ءُ میان گنڈی ءَ کورنٹین کنگ بیتگیں مردماں پی ڈی ایم ءِ کارمندانی سرا ارش کرتگ۔ آیانی گاڑی ءِ کانچ پروشتگ انت ءُ زہرشانی کرتگ۔ آیاں لوٹ کرتگ کہ آ بے آسراتی ءُ کس مپرسی جاور ءَ ادا کپتگ انت ءُ آیاں کس جست کنگ ءَ نہ انت۔ چہ اے جاوراں گہتر انت کہ آ وتی لوگ ءَ برو انت۔ زانگ بہ بیت کہ کورونا ءِ پژدر ءَ ماں پاکستان ءَ استانی سرکار، سرکار ءِ بگیرداریں گل ءُ بنجاہی سرکار ءِ میان ءَ ہمکاری ءِ جاہ ءَ وت ماں وتی نسیلی گندگ بیگ ءَ انت۔ لہتے سرکاری واکداراں ہم اے گپ راست منتگ کہ پہ کورونا ءِ گرودار ءَ کورنٹین بنجل پاریز نہ انت ءُ اے ترس است کہ اودا دارگ بیتگیں دراہیں مردم چہ کورونا ءَ سان چتگیں دگہ مردماں نادراہ بیت کن انت۔ لہتے مردم اے گپ ءَ ہم گلگ مند انت کہ گوں ہزارہ ٹک ءِ مردماں کینگ دارگ بیگ ءُ آ پہ نارائیں رنگی ءَ کورنٹین کنگ بیگ ءَ انت۔ شال ءِ کمک دمگدار باز منندیں میجر اورنگزیب بادینی ءَ شہر ءِ راہ ءُ درانی بند کنگ ءِ ہال رد کرتگ ءُ گوشتگ کہ مردم دروگیں ہالانی سرا باور مہ کن انت ءُ وتا بہ پاریز انت۔ آئی ءَ گوشتگ کہ شال ءِ کورنٹین کنگ ءِ ہال راست نہ انت۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ سرکارگشاد باز منندیں کیپٹن فضل اصغر ءَ گوشتگ کہ 50 ایکڑ سرکاری زمین ءِ سرا چہ ایف ڈبلیو او ءِ کمک ءَ جاندراہی بنجاہے جوڑ کنگ بیگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ این ڈی ایم اے ءَ کورونا وائرس ءِ 1500 آزمائشی کٹ نوکی دست کپ انت۔ بلوچستان ءَ کورونا وائرس ءِ نادراہانی کچ نہ انت کہ تراہجاہاں چیر کنگ بیتگ انت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں مزن وزیر جام کمال ءَ گوشتگ کہ اگاں پاریز کنگ بہ بیت گڑا کورونا وائرس چہ شنگ ءُ تالانی ءَ گرودار بیت کنت۔ اگاں مردم پاریز بہ کن انت، چہ پاریز ءَ مردم 90 ماں سدی نادراہیاں پھازت کن انت۔ آئی ءَ گوشتگ کہ چہ پاریز ءَ ما ہمسنتیں راجی ءِ بستار ءَ چہ اے ڈاہ ءَ سوبین بئیں۔ بلوچستان ءِ وردنی تک ءِ کارمنداں چارشنبے ءِ روچ ءَ شال ءِ بازیں ہند، بالی پٹ دگ، پرنس دگ، توگی دگ، ہیربکش دگ، ٹیکسی اوشتجاہ، آلمو چارراہ، سریاب دگ، پشین اوشتجاہ، ہیربکش میتگ ءُ شہباز میتگ ءَ ہوٹل ءُ وردن جاہانی چار ءُ ٹپاس کرتگ۔ ٹپاسیگاں وردن جاہانی واہند کڈن کرتگ ءُ گوشتگ انت کہ آ پلگاری ءُ پہ جاندراہی ءَ المی ئیں کارانی انان ءَ بدار انت ءُ ہچ چشیں نادلگوشی یے مہ کن انت کہ چہ آئی ءَ واگریں وائرس کورونا ءِ تالانی ءِ ترس گیش بہ بیت۔ چہ کورونا ءِ واگری ءِ ترس ءَ گوں گوادر ءِ ہمبندیں سیمسر 250 ءِ بند بئیگ ءَ پد مکران ءِ بازاراں ایرانی ورد ءُ وراک ءِ پجیگ ءَ آ دگہ چیز ہم نہ گواہ انت۔ گوادر ءَ ایرانی گیس ءِ کلوے 200 کلدار ءَ بہا بئیگ ءَ انت۔ بلوچستان ءِ وکیلاں جار جتگ کہ آ پہ کورونا ءِ گرودار ءَ آمید گس ءَ پیش نہ بہ انت۔ آیاں چہ مردماں ہم لوٹ کرتگ کہ آ چہ وتی گساں در مہ کپ انت۔ بلوچستان بار کونسل، بلوچستان ہائی کورٹ بار ایسوسی ایشن، ہائی کورٹ بار ایسوسی ایشن، سبی ہائی کورٹ بار ایسوسی ایشن، کیچ ءُ شال بار ءِ داتگیں درشان ءَ گوشگ بیتگ کہ سرجمیں ڈیھ ءَ کورونا وائرس ءِ تالانی گیش بئیگ ءَ انت۔ اے تک ءَ بلوچستان ءِ جاور نگیگتر انت کہ سرجمیں بلوچستان ءَ جاندراہی ءِ آسراتی نیستی ءِ برابر انت۔ آیاں گوشتگ کہ ہزارانی کچ ءَ مساپر بلوچستان ءِ سیمسراں گٹ انت کہ آ شال ءِ بازیں نادراہجاہاں دارگ بیتگ انت۔ سرکار پہ اے نادراہی ءِ گرودار ءَ گامگیج زیرگ ءَ نہ انت۔ بلوچستان ءِ وکیلانی سروکاں گوں مزن آمید گس ءِ مزن دادگر ءَ گند ءُ نند کرتگ ءُ چہ آئی ءَ آمید گسانی بند کنگ ءِ لوٹ کرتگ۔ آیاں گوشتگ کہ آمید گساں کار نہ بئیگ ءِ کچ ءَ انت۔ چہ ایشی ءَ پیش بلوچستان سرکار ءِ نیمگ ءَ سرکاری کارگسانی بند کنگ ءِ ہم جار جنگ بیتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی جارکش ءَ گوشتگ کہ جہانی ترامگیجاں کورونا وبائے لیک۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دمگ ہاران، نوشکے، واشک، چاگی، کیچ، گوادر، پنجگور، قلعہ عبداللہ ءُ شال ءَ چہ ایران ءَ آؤکیں ہزاراں مساپر چہ تچکیں راہاں بسانی سرا سپر کنان ءَ سر بینت۔ اگاں چہ ایشاں یکے ہم کورونا ءِ آماچ بہ بیت، گڑا سرجمیں بس ءِ مردم نادراہی ءِ آماچ بینت۔ آئی ءَ گوشتگ کہ مردمانی بے راہبندی آیگ یکشل ءَ برجاہ انت ءُ سرکار اے تک ءَ بے توار انت۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ جارکش لیاقت شاہوانی ءَ گوشتگ کہ سرکار پہ کورونا وائرس ءِ گرودار ءَ ہرچ پیمیں گامگیج زیرگا انت۔ مردم پریشان مہ بینت، بلکیں سرکار ءِ گامگیجانی ہمراہداری بہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ کورونا وائرس پہ جہان ءَ ڈاہے جوڑ بیتگ، پہ مارا ایشی گرودار باز المی انت، پرچا کہ مردمانی جاندراہی سرکار ءِ بنکی لوٹ انت۔ گوادر وانگی گہبودی چاگرد، جیوز ءِ کتابجاہ ءُ آدگہ سرگرمی ماٹو کنگ بیتگ انت۔ گوں گل ءَ بندوکیں کارداری ءِ ردا اے المی ئیں گامگیج واگریں نادراہی کورونا ءِ پژدرا چست کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے پاساں سرجمیں چاگرد ءَ ذمہ واری پیش دارگ لوٹیت۔ ما ہم سما کرتگ کہ پہ مردمانی سرپد کنگا اے گامگیج زیرگ بہ بیت۔ ما باید بزانیں کہ جاور شر نہ انت ءُ کورونا انچیں وبائے کہ آئی ءِ درمان تیوکا پہریز انت۔ کوہ مراد ءَ زگریانی مذہبی سرگرمیانی چار ءُ گزار کنوکاں ماں چاگردی رسانکدر ءَ وتی یک شکساتگیں درشانی ءَ گوشتگ کہ اے سالی کوہ مراد ءَ معراج ءِ شپ ءَ زگر ءُ چوگان کنگ نہ بیت۔ آیاں گوشتگ کہ اے گامگیج واگریں وائرس کورونا ءِ شنگ بیگ ءِ پژدر ءَ چست کنگ بیتگ۔ آیاں چہ مردماں لوٹ کرتگ کہ آ معراج ءِ شپ ءَ پہ ذکر ءَ زیارت ءَ مہ آہنت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی کارگشاد جان محمد بلیدئی ءَ جنگ ءُ جیو نیٹ ورک ءِ سرمستر شکیل الرحمان ءِ دزگیری ایر جنان ءَ گوشتگ کہ اے سرکار ءِ نیمگ ءَ سیاسی بگیردارانی بگیری ءَ مزنیں بیرگیری کارروائی یے۔ آئی ءَ گوشتگ کہ عمران ہان چہ سروزیر بیگ ءَ پیسر ہم جنگ، جیو ءُ شکیل الرحمان ءِ سرا ناوش بیتگ۔ بلوچستان ورنا ءُ چاگردی باسک گل ءِ سروک نجیب یوسف زہری، کامریڈ بسمل، آصف علی زہری ءُ چہ پرویز جان ءِ نیمگ ءَ کراچی داں شال ءَ پیادگی روانک اتل ءَ سر بیتگ۔ اے چارکسی پیادگی روانک چہ سرکار ءَ لوٹ کنگ ءَ انت کہ شال داں کراچی شاہدگ دوچانک کنگ بہ بیت۔ اتل ءَ سر بیگ ءَ پد روانک جمعیت علماء اسلام ءِ سروکاں وش اتک کرتگ۔ آیاں گوں رسانکدر ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءَ چہ ناشرکاری ءَ گیش مردم ماں دگ ویلاں بیران بیگ ءَ انت۔ شال داں کراچی شاہدگ ءَ بیتگیں ویل ءَ ما چہ نامی ئیں سیاستدان، وکیل، ڈاکٹر، سرکاری کارمند ءُ نودربراں زبہر بیتگیں۔ آیانی گوشگ انت کہ اے ویلانی بنزہ شاہدگ ءِ یکچانکی انت۔ اگاں شاہدگ دوچانک کنگ بہ بیت، ویلانی گرودار بوت کنت۔ نصیر آباد پولیس ءَ چہ مراد جمالی ءَ آوار جنگ بیتگیں چار زاگ چہ سندھ ءِ شہر لاڑکانہ ءَ پد جتگ انت۔ آیاں زاگانی آوار جنوکیں چار ڈوہدار ہم دزگیر کرتگ۔ بھوتانی ءُ مینگل ٹک ءِ میان ءَ برجاہیں دیریگیں نسیلی ءِ آسر کنگ ءَ چارشمبے ءِ روچ ءَ سراوان گس ءَ پتر دئیگ بیت۔ پہ اے پتر ءَ حاجی لشکری رئیسانی ءُ سینیٹر کبیر احمد محمد شہی میانکاریں کماش منگ بیتگ انت ءُ آیانی دست ءَ واکداری دئیگ بیتگ۔ روتاک انتخاب ءِ گزارشی ءِ تہا اے گپ پاشک کنگ بیتگ کہ چین ءَ بلوچستان ءِ نام ءِ سرا 150 کس پہ وانگ ءَ شتگ، بلے آیانی تہا ایوک ءَ 23 نودربرانی سیادی چہ بلوچستان ءَ انت ءُ آدگہ نودربر اسلام آباد، لاہور، کراچی ءُ پشاور ئیگ انت۔ چین ءَ پہ پی ایچ ڈی ءَ روکیں بلوچ ڈاکٹری ءَ گوں روتاک انتخاب ءِ احوالکار ءَ درائینتگ، ما پہ اے گپ ءَ بژنیگ ایں کہ بلوچستان ءِ نام ءِ سرا داں کدی چہ دگہ استاناں مردم وانگ ءَ رونت ءُ کئے اے تک ءَ پٹ ءُ پول کنت۔ احوالکار ءِ گوشگ انت کہ آیاں اے درگت ءَ سرکاری دیدانک ءِ زانگ ءَ گوں بلوچستان سرکار ءِ جارکش ءَ رابط کرتگ، بلے آئی ءَ ہچ رنگیں پسو نہ داتگ۔ بلوچستان ءَ وانگجاہی چکاسانی گرودار کنوکیں تک ءِ نیمگ ءَ جار پرینگ بیتگ کہ بی اے ءُ بی ایس سی ءِ سپلیمنٹری چکاسانی درگت ءَ کاگدانی پر کنگ ءِ گڈی رمس 23 مارچ 2020 انت۔ چہ ایشی ءَ پد 27 مارچ ءَ اتکگیں نودربراں دو ہمینچک پوڑی گرگ بیت ءُ 21 مارچ پہ کاگدانی پر کنگ ءَ گڈی رمس انت کہ اے روچ ءَ گوں سئے ہمینچک پوڑی ءَ نودربرانی پہ چکاس ءَ نام زیرگ بینت۔ بہمانگی گپ اش انت کہ بنجاہی سرکار ءَ داں 15 اپریل ءَ سرجمیں پاکستان ءَ وانگجاہانی بند کنگ ءِ جار جتگ ءُ ہمے پیم بلوچستان سرکار ءَ ہم کورونا وائرس ءِ پژدر ءَ چہ 10 مردماں گیشتر ءِ مچیانی سرا بندش جتگ۔ چوشیں جاوراں اے جار ءَ سر پر نہ بیت۔ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگ ءَ ءُ چہ روکپتی بلوچستان ءَ لہتے گچینی ہال گوشداریں۔ چہ روکپتی بلوچستان ءِ شہر پارگ ءَ سرکاری ترامکاراں برجاہیں سال ءَ 250 توپک گپتگ ءُ آیانی واہند ہم دزگیر کرتگ انت۔ پارگ ءِ لس ءُ آشوبی دادستان محسن گل محمدی ءَ سئے شنبے ءِ روچ ءَ گوں احوالکاراں گوشتگ، باز کساں کہ آیاں پہ ناشرکاری ءَ توپک گون بیتگ، وتی توپکانی سرکار ءِ دست ءَ دئیگ ءَ چہ اسلامی پہلکاری ءَ بارمند بیتگ ءُ وتی کہولانی گرمیں امباز ءَ واتر بیتگ انت۔ آئی ءَ بیہار داتگ کہ اگاں کسے وتی توپکاں سرکار ءَ مہ دنت ءُ ناشرکاری بہ کنت، آیانی آسرحال ہما سلاہ بندیں دزانی وڑ ءَ بیت کہ گوستگیں روچ ءَ کشگ بیتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ مردمانی تاہیر ءُ ایمنی پہ آمید گس ءَ مزنیں ارزشتے داریت۔ اگاں کسے اے تاہیر ءَ چہ مردماں پچ بہ گپت، آمید گس ءِ زہم ءِ چیر ءَ دئیگ بیت۔ ایرانی سال ءِ گڈی چارشنبے ءَ 180 آچ توسیں گاڑی پہ ناگتیں ویلاں ساڑی کنگ بیتگ۔ دزاپ شہر ءِ آچ توس ءُ ایمنی کارانی تک ءِ سروک اسرو سراوانی ءَ گوشتگ کہ اے سالی مردم چوشیں کار مہ کن انت کہ آیانی سرا ویل بہ کپیت ءُ ویلانی کم کنگ ءَ کمک بہ کن انت۔ اے نگیگیں جاوراں آچ توس، درمان ءُ جاندراہی تک ءِ کارانی نزور کنگ ءِ مانزمان مہ بہ انت۔ آئی ءَ اے گپ کورونا ءِ پژدر ءَ جتگ انت۔ گوں مولم ءِ مٹ بئیگ ءِ بنداتی روچاں روکپتی بلوچستان ءِ ہپت شہرانی گرمی چہ 30 سیلسیس ءَ گیش بیتگ۔ چہ اشاں کسرکند چہ درساں گرمتریں شہر جوڑ بیتگ۔ آ دگہ گرمیں شہرانی تہا آمون، راسک، ہیرمند، زابل ءُ دلگان ہوار انت کہ اودا گرمی ءِ زور داں 30 سیلسیس ءَ سر بیتگ۔ مولم تک ءِ بلوچستان ءِ مستر محسن حیدری ءَ گوشتگ کہ آیوکیں روچاں گرمی ءِ زور گیشتر بیت ءُ گمان انت کہ گرمی ءِ زور داں 35 سیلسیس ءَ برسیت۔ دزاپ ءَ ہم گرمی ءِ زور 23 سیلسیس انت کہ آیوکیں روچاں داں 27 ءَ سر بئیگ ءِ گمان انت۔ بلوچ زر ءِ مکران ءِ ساوڑ ءَ چابہار ءِ تچکی ءَ گوات پجاری بویا ءِ آپ ءَ کنگ بیتگ۔ اے بویا ہراب بیتگ، پمشکا چہ آپ ءَ در کنگ بیتگ ءُ شر بئیگ ءَ پد گوں بندن ءُ دریاوردی تک ءِ ہمکاری ءَ مکران ءِ ساوڑ ءَ پدا آپ ءَ کنگ بیتگ۔ مولم پجاری تک ءِ مستر محسن حیدری ءَ سئے شنبے ءِ روچ ءَ گوں احوالکاراں گوشتگ کہ اے بویا ءِ شر کنگ ءِ سرا 300 میلیون تومن ہرچ کنگ بیتگ کہ ڈیھ ءِ مولم پجاری تک ءِ نیمگ ءَ دئیگ بیتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ اے گورم ٹپاسیں بویا ڈیٹا ویل گوشگ بہ انت کہ آپ ءِ سربر ءِ گرمی، برزی ءُ بیل ءُ آلاڑاں چار انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تیاب ءِ دراجی 300 کیلومیٹر انت، ادا باید چہ کم ءَ کم چار نوکیں تکنیکاں گوں جوڑ بیتگیں گوات پجاری اوشتجاہ بوتیں۔ آئی ءَ گیش کرتگ کہ انی چہ اے چاریناں دو اوشتجاہ، یکے چابہار ءِ نزیک ءَ پسابندن ءُ دگرے ماں کنرک ءِ نزیک ءَ زرآباد ءَ جوڑ کنگ بئیگ ءَ انت۔ نی لہتے گچینی ہال چہ جہان ءِ جتاہیں تک ءُ پہناتاں۔ چہ کراچی ءَ کزدار ءُ شال ءَ روکیں مساپر بریں بسانی لی مارکیٹ ءِ کارگس بند کنگ بیتگ انت۔ چہ کراچی ءِ ترامکارانی نیمگ ءَ مساپر بریں بسانی واہنداں پرمان دئیگ بیتگ کہ آ وتی کارگساں بند بکن انت۔ آیاں اے پرمان ءِ سرا وتی بس ایسپ گوٹ ءِ بسانی جاہ ءَ اوشتارینتگ انت۔ چہ اے گامگیج ءَ مساپر جیڑہانی آماچ انت۔ پاکستان ءِ سروزیر عمران خان ءَ لوٹ کرتگ کہ ازگاریں ڈیھ نیزگاریں ڈیھانی واماں پہل بکن انت۔ آئی ءَ گوشتگ کہ کورونا دیمروی کنوکیں ڈیھانی گزرانکاں تباہ کنت، اگاں ازگاریں ڈیھ وتی واماں پہل بکن انت، پہ کورونا ءِ گرودار ءَ کمک رسیت۔ آئی ءَ گوشتگ کہ اے وہد انت کورونا ءِ پژدر ءَ ایران ءِ سرا جتگیں بندش دور کنگ بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں کورونا شنگ بہ بیت، گزرانک ءِ سرسبزینگ ءِ کوشستاں سنگینیں رنگے ءَ تاوان رسیت۔ آئی ءَ منتگ کہ مزنیں نگیگیانی گرودار ءَ پاکستان ءِ جاندراہی آسراتی کم انت۔ چہ کورنٹین ءَ یلہ بیتگ ءُ پنجاپ ءَ روکیں مردمے چہ کورونا ءِ نادراہی ءَ بیران بیتگ۔ پاکستانی پنجاپ ءِ جاندراہی تک ءِ نیمگ ءَ اے گپ راست منگ بیتگ کہ غلام عمران نامیں مردمے 14 روچ کورنٹین بئیگ ءَ پد پنجاپ ءَ برگشتگ۔ حافظ آباد شہر ءِ نندوکیں اے مردم ءِ جاور دوشی نگیگ بیتگ ءُ نادراہجاہ ءَ برتگش۔ نادراہ میوہ نادراہجاہ ءَ بیران بیتگ۔ پاکستان ءُ ہندوستان ءِ سیمسر ءَ سیالکوٹ ءِ دمگ لائن آف کنٹرول ءَ ہندوستانی لشکر ءَ تیرگواری کرتگ ءُ پاکستانی سپاہیگے کشتگ۔ پاکستانی لشکر ءِ مردمی راوت تک ءِ نیمگ ءَ شنگ بیتگیں درشانی ءَ گوشگ بیتگ کہ مرتگیں سپاہیگ ءِ نام واجد علی ءُ سند 20 سال بیتگ۔ واجد علی سندھ ءِ ہنکین دادو ءِ نندوک بیتگ۔ دوشنبے ءِ روچ ءَ اوگانستان ءِ پرگنگ پاریاب ءَ لشکر ءُ طالبانانی میان ءَ بیتگیں جنگ ءَ شش طالبان مرتگ ءُ چار زدگ بیتگ۔ پرگنگ ننگرہار ءَ چہ اوگان لشکر ءِ نیمگ ءَ بیتگیں ارشی ءَ ہم داعش ءِ کماندارے کشگ بیتگ۔